صلى الله. مجھے خیال کہ تاں کافی بیٹھا ہے مولا میرا نون جو اج جشن اج جے سان کے ان کا کائنات میں سب کا وڈی میں وڈی خوشی ہے اج با سان یہ جشن ملایا سی سی میں وہ مزہ نہیں ہے جو جو جشن مولا میرا نون جو تاں ہی ملائی دو ائی تاں کھئی گھڑنو اج جی رات اج جی دی اج جی جشن میں نہ گلایو سن زندگی نہ گلائی ملی کرے بابا دے بلند صلوا دیوار کا
صلوات الله عليه وسلم.